من چو پجو۔ ابا۔ اے مرچی واجہ سوالیا گوشتہ کہ ما کان سبارگا شمے کرا۔ او۔ اے کلام پروش نزان نو بارڈر بندیں۔ او۔ و بے روزگاری ایں۔ او۔ ما و نزان شی مرچی سبارگا چی بدیاں۔ ابا، ہاں۔ اودے ایک ایراں، ایک بدے۔ ایک ہاں؟ او ہستیں اودے ایراں۔ بس شر مرچی ہیک وارینے بلے کیتیں۔ السلام علیکم شفیع محمد۔ وعلیکم السلام واجہ سوالی۔ جوڑے؟ شکریں تئی عمر دراج، ما انو تئی ناما گرگاتیں۔ او، ہاں۔ ما واجہ سوالی مرچی مارا یاد کتا، میں دل چون وشیں واجہ سوالی مرچی میں کرا کہ سبارگیا۔ ہاں۔ ہاو، ہاو۔ برو اوڑ سبارگ بچہ تیاریں بیاری۔ ہاو۔ بیا، واجہ سوالی بوار۔ واجہ شفیع من اشتا مرگی پکشاں، ایکی آرتا۔ واجہ شفیع محمد، گڑی ایکانی مات کجیں؟ اے ایکا مات نہیں، بز چورا۔ او۔ او چورا، بوار ایکا۔ من کو بکے گوشت ما ٹیٹ وری نے۔ تو بھی ناشتہ بھی نہ کتا۔ شر ہے کہ تر داتا، انو گوشت، انو بیماری کپتا چکنے۔ بوار۔ اے ہلے؟ ہاں۔ سی کپتا۔ بمبی۔ ہاں؟ بمبی۔ برے گڑا پولیس سے دیے۔ راہ مترکی۔ راہ ترکی دروگ باندے ماشے ترکتگے نے بیتا مچتا۔ اے۔ چی شو چتا؟ ارے چی چتا تو بمب رنگائیں۔ ہاں؟ گاڑی بوشے وڑائیں۔ گاڑی بوشے؟ ہاں۔ گاڑی بوشے کپتا۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، واجہ سوالی، وشے جوڑے؟ شکر الحمدللہ۔ واجہ سوالی، حالاں بدے، چی تی گورا مرچی؟ اے تعویذ من گورا ہے، انو ملا ہے کہ بوتوں پیدا کو، نظر تعویذ من گتا۔ چکہ بازار مردمان نظر کو۔ واجہ سوالی، تو چن شر رنگی نئے، بازار مردم ترا نظر بکنا۔ لازم شر رنگ پر نظرش کو، تو زان چه شر رنگی زانا؟ ان شر رنگ تو ئے، اے دگہ شر رنگ مرتگاں، تو دیما بچا چو ٹریکٹر ٹوبے گا سیاہیں ترا نظر کنا۔ بلے آدی کے دیما ما شر روں۔ اے باتاور بری بازارا۔ باز دل پر نہ تو سے برم گڑا چکر جنا گڑا۔ شر سو چارگا منا، جا چمی سک داتگاں۔ تو زانے چون کنے؟ مانی کلا اے ملا تعویذ منا کار نکو۔ من روی دگہ ملا چاری۔ اے بابا مارا چارگاں کہ ٹک ٹوکر ء روگاں، ترا نظر نہ کناں۔ اے انہیں منا سک چارگی چم منا چہ تو سک سک تر چارگا یا۔ تی لاپا کا نظر کم بلے چو گامش سگندانا جنت شررنگی نہیں برو تو چشی ویمی ہے وا۔ واجہ شفیع محمد۔ ہاں۔ گونڈو آئس کریم پچ مگر موار۔ اے زانے چونے؟ ہاں۔ ایشی ء چو نہ وارتے، نو گندے منی یک آئس کریم ما ورگ ء نو وارتے، ما ہمے وجہ چو کنگا آں، چون من آئس کریم ورگ شوق نہیں۔ ور نمو۔ جا، جلد جلدی ورگا ہیں۔ گونڈوان یار ہیں، چیزیں ورے، بہت جلدی وارتے۔ پونزی بھی ورگا ہیں آئس کریم۔